لچہ، تریاک یا شکر؟ نی تو کسے آ تئی جینز توکا، خون توکا ہوار باں۔ پدا چارلس بودلر سنی و پٹاں کتا کسے پلان، پدا نظم شتریں، یہ غزل شتریں۔ ادا مزاج گپیں۔ کدی آئی ءَ اے وڑ محسوس بوتا کہ یک چوشیں عنصرے کہ آئی اے دو مچکدگ و ڈولداراں کول وفائے گا۔ نا؟ جی۔ آئی سر یکے دو چار مضمون بلکے میں جواب بدانا۔ شما وتی نیمگ، وتی نیمگ گئے چکی۔ او چشیں روچے نے کہ ما ادا نشتگاں بینتی اون گپاں۔ لہتے روچ ءَ رند چش بوت، امبر وتی نظم چارتگ کہ گوشتی کہ مشی شتر۔ ہاں، اے نوکی تو۔ امبر صاحب، لچہ، تریاک یا شکر؟ اچھا، لچہ، تریاک، شکر، یک انچیں دورے استیں، آ دور ءَ کسیں مئے شروعات بیتہ، تو بگو 93 ءَ باز چیز من نبشتہ کتا، بلے 93 کہ بیتا، من سما کپتا کہ من نظم شری سرا نبشتہ کت کناں۔ او پد دیمترا کاروان روان بیتا، بلے نود و چیزے ٹائم، کسے چیزے سال کہ گوستگا، 2005 نزیک گورا، من سک ما کپت کہ ہما راہ کہ ما روگا آں، آنی دگہ آئی ءَ وتی کنگا آں۔ اے مستریں چہ نشیں کہ اگاں اے کتاب ءَ انی ما چاپ مکناں، 2005 چاپ بیتا اولی ایڈیشن، پس دومی ایڈیشن یکے ماہ توکا دومی چاپ بیتا، سئیں بر پی ڈی ایف بیتا۔ بلے۔ او پی ڈی ایف ما نشیں کہ دروازگ ءَ بند کنگ۔ نا۔ او لچہ، تریاک، شکر منی زندگی ءِ یک انچیں خوبصورتیں، مطلب، تجربہ ہے۔ آ تجربہ ہر وقت خوبصورت آ، بلے ہمے یکیں کتاب ءِ مہربانی ہے کہ منا مرچی شرف بخشتگے و آئی توکا کستیں من وت برے برے درآمدے و وانانی، منا سما کپی کہ ما کستیں خرابیں کار ہچ نہ کتا، آئی توکا شریں چیزے کتا کہ منا وتا پسند بھی آئے گئے۔ و مرچی 2024 ہیں، انگت تک مردم منا گوشگیں کہ آئی پدا چاپ کن۔ و آئی بل ہے، نی دگہ چیز مردم دگہ نیما راہ کپتا نا، دگہ کار کنگے۔ بلے، بلے۔ پمشکا لچہ، تریاک، شکر کستیں اے چن بیتا کہ آ منا پدا پسند اتکا و مردم پسند بیتا و منی دلبڈی باز بیتا اے حوالہ۔ اچھا، امبر ءِ اولی کتاب انچو کہ گوشگ بو 2005 ءَ چاپ بوتا، گڑا 2005 ءَ چہ رند نوکیں کتاب ءَ ما کدی ودارا بہ کدی پیداکیں؟ اے باز وشیں سوالے تو کو۔ 2005 ءَ چہ رند کسیں ترا گو یکیں ماہ توکا مارچ ءَ چاپ بیتا، پدا اپریل ءَ پدا چاپ بیتا، 500 ادا، 500 ادا۔ سیمی برا مستشی چاپ کناں، بہتر کناں۔ منی یک طریقے بیتا کہ اولی کتاب چاپ کتا، دومی کتاب باری کہ بیتا، من گوشتا، آئی توکا نوکی چیز لاتے ما بکناں۔ نی نوکی چیز ما کتا، ما دومی ایڈیشن آ بھی دومی ماہ چاپ بیتا، اپریل، مارچ، اپریل آ نا۔ پدا سیمی رندا اچانک یک روچے من سر کہ پی ڈی ایف کہ۔ پی ڈی ایف مانا منی خیال انچیں کہ یکی سر بغیر جستا آئی چاپ کنگ، ایو گناہ ہے۔ باقاعدہ گناہ عظیم ءَ چہ بھی گنتر ہے۔ تو کم از کم پبلشر ءَ جست بکن، مانا جست بکن، رندا ای پی ڈی ایف کنے نہ کنے، من ترا اجازت دیاں یا نہ دیاں، آنی تئی کسیں صلاح و مشورہ آں۔ ای کہ اتکگا سیمی برا، پدا من مردماں گو تو چاپ کن، گو نی آ تاک و آ رنگ و آ حساب آ چاپ بیتا، مرچی آئی من چاپ کت نہ کناں۔ بلے مردم انگت تک من گوشگا، انی چندے چیز ٹائم بھی کسیں پدا اشی چاپ بکن من گوشی۔ و یا برے من اے کاراں ختم کناں، تی آ جواب دیاں کہ دومی کتاب کدی پیداکیں۔ جی ہو، جی۔ آ دیر نہ، آ بس فروری تی دست کپیں۔ ہمیں فروری میں۔ سجیں چیز کتگا، کمپلیٹ ہیں۔ او آستیں شپتاک نام ہے۔ شپتاک ہے۔ شپتاک نام ہے۔ او شپتاک منی یک نظم ہے، 50 نظم توکا مشترک ہیں، چو ناولانی باب توکا، بلے۔ باقی آ نظم دیما کاینت۔ ما ودار او ہیں۔ فروری کسیں میں کتب میلہ چہ ساری ما استیں یا کتب میلہ میں دوران، بلے فروری کہتے ہیں۔ بلے، بلے۔ آئی کار دورا گیشتر ما کتگا۔ باز جوان۔ سر، شاعر چونیں مردمے، انوگیں نگدکارانی کرا اے یک جیڑہ نہ ایں۔ آ گوشاں ازم دگہ چیزے و شخصیت دگہ چیزے۔ بلے گواچنی ءَ شاعر چی؟ اے چیز ءَ، اے شعر چون ءَ، اے چیز ءَ گوں اے سیادی چی ایں؟ ایشی ءَ شما چون چارے؟ ایشی ءَ ایش ایں کہ شاعری یک انچیں چیزے نا، یک برے و تو کسیں رومانس، محبت یا کسیں یک چیزے گوں ترا بی، یک صنفے ءَ، خارجی صورت ءَ تو اے زانے کہ غزل چی اے، نظم چی اے، ترائلے چی اے، سانیٹ چی اے۔ نی آیاں چہ رند تئی دروازگ وت پچ بیان باں، ترا آخری ءَ اے انکشاف بی تئی کرا کہ تو کجام کار ءِ واسطہ جوڑ بیتگ ئے۔ وہدے اے یات کہ چیز تئی کرا، تو اگاں ایشی ءَ پشت جنی بکن ئے، گڑا تئی کامیابی ناکامی ہمے یکیں گپ ءِ سرا ایں۔ او گواچنی کہ تو تخلیق ءِ گپ ءَ جنگ ئے کہ شرگدار ایشی ءَ پسند کناں یا چی کناں نہ کناں، نہ۔ شرگدار شخصیت اہم نہ ایں۔ شخصیت اہم نہ ایں۔ شخصیت اگاں اہم نہ ایں، اے گپ ٹھیک ایں، شخصیت اہم نہ ایں، بلے تو شخصیت ءَ کش کسے شاعری کسے کواچ پیداک دے۔ تو وہدے شخصیت ءَ بکش ئے، مرچی مختلف تیوری در اتکگ نا۔ لازم نہ کہ ہر تیوری کہ در کئے یا نظریہ کسے پیش کنگ بی، ما آئی حکم ءِ غلام بہ باں۔ منی وتی آزادیں زندگی اے، ما وت کسے آزاد رنگی کسے، بلکہ منی خیال اش ایں کہ پیسر شاعری بی، رندا تیوری در کایاں۔ بلے۔ نا؟ و اے درائیں چیز کسے، اے انگو آنگو نہ، درا یکیں چیزاں چون یا، مطلب آ شخصیت مننا یا نہ مننا، بلے ہما کہ تنقید کناں، شرگداری کناں، آ وت بھی ہمے وتی شخصیت شمشت نہ کناں۔ ہاں، یک برے اکتسابی رنگا تو استیں شاں یاد کنے، تو زانے، ترا یک ٹیچرے وانینتا، پدا رندا تو استیں وت لکھگ وانگ کسے کہ تو ماسٹر رنگا نہ لکھنا سجے عمرا نا۔ تو یک برے اگا استاد ونتگاں، ونتگاں، پدا اگا تئی کرا نیا، نی تو کسے آ تئی جینز توکا، خون توکا ہوار باں، تو کسے وت نوشتہ کنگا لگے۔ او انسان کسے وتی استیں چاگرد، یا باز برا گوشاں کہ بھئی، اے شاعر استاں وتی زندگی چہ شمشکاراں، بے خیالاں، بے سداں۔ منی خیالا مستریں سد و ہمیش ایں کہ شاعر ہستیں کہ زانگے و لکھگا چی، اے لبزانی سلیکشن، شنی ترکیب، شنی نمونہ، اے فارم، اے انچو نہ آیاں۔ بلے یک ٹیمے تو ریاضت کنے، نا، دوم برا کستیں، اے تئی سرا پدا کستیں، وت کایاں، وت کار بی۔ اچھا، یک شاعری یہ زندگی چون گوزگا ایں؟ شما گوشے اے چیز اے شعر سرا اثر انداز باں۔ امبر سمین ءَ وتی زندگی و وتی تخلیقانی بچ سیادی چون دیستا؟ من ترا خوبصورتیں مثالے دیاں۔ جی۔ خوبصورت نہ، باریں بدصورت نہ، خوبصورت ایں نا۔ بلے ہر وقت تئی سرا الہام یا انکشافات نہ باں۔ برے برے ترا سما کپی کہ اے چیز ترا پورو گوشگ بیتا یا تو اے چیز بکن تجربہ صورتا یا اچانک ترا معلوم بی۔ انی لیٹسٹ موجودہ حالتا منی تیوری کسے گوستگنا چہ باز بدل بیتا، باز چیز دگہ ما وڑا سوچگا۔ منا سما بی کہ ما آ روچا کہ مہ لکھاں یا ٹائما مہ لکھاں، ما نادراہ باں۔ بلے۔ انی کہ من لکھاں، وہدے کمپلیٹ کناں، وتی نظم دستخط جناں، من کلم صحت مند بیتاں، شر بیتاں۔ بلے۔ اے سیادی ایں منا گوں شعرا۔ مطلب، ما یہ چیز جدا نہ ایں، آ کسے منی تہا ہور ایں، ما یہ سے مطلب، شعر شمے زندگی سرا ہم اثر کنگا ایں، بلے شمے کہ ہمے زند ایں، شمے زند ءَ شمے شعر سرا اثر کتا؟ زند ءَ باز اثر کتا، شاعری سرا اے واسطہ کہ زند ءَ تو پال ورلین یا مئے دومی آرتھر رامبو یا ہمے فرانسیسی شاعرانی گپ ءَ جی ہو۔ کہ مئے استاد، ما شما وتی گرو گوشاں، جی ہو۔ خاص کر۔ او یک روچے کہ استیں آرتھر رامبو، پال ورلین، اے دوئیں ایسے دستا یا ہمے یکے آرتھر رامبو بلے مرکزی کردار ایں، شنتوکا فرانسیسی۔ اے زاناں درد چہ چیزے؟ ہو۔ زانگ لوٹی نا، اے واسطہ زندگی سر اثر کانا۔ تو آ تجربہ نہ گوستگے، تو یہ بیان کنے، تو دبئی نہ دیتا، دبئی بارے بگوشے، باز مردم تئی سر کندے، یار، ما وہ دبئی بیتگا، ما وہ زانگا، اے راہ کواش در کے، اے مرد نہ، اے نہ شے دبئی دیتا، نہ سے مسقط دیتا، او در راہبند چی کلی گپش کتگا، ما چمارا چین کنگے، بڈگے، آ کندے۔ آ مردم کہ لٹریچر ءِ مردم ایں، نی آ یل دئے، نی پال آرتھر رامبو کہ استیں، آ وتی مردمے ءَ دست پرمائی کہ تجربہ چی یے، شما دست ءَ چاکو سر چاک دئے، تاکہ ما بزاناں درد چی یے۔ ہاں۔ اے مشہوریں واقعہ اے۔ او بلاہیں کسے، اے مرد استیں عظیم شاعر بی۔ او 10 سال عمر شاعری شروع کاں، 19 سال عمر شاعری ءَ کسے الوداع کاں، پدا دگہ نیمے راہ کپی۔ مطلب شما گوشگ لوٹگے کہ شاعری وتی تجربہانی سرا شعر بلکھی، شریں شعر ہمائیں کہ تجربہ کتگی و لکھتگی۔ بچہ تجربہ تو زور نہ کنے۔ تجربہ توکا تو استیں انوال گوزے۔ یعنی یک مردمے کہ استیں یک چیزے تہا یکے مثلاً وفات بیتا، سیاد، یکے مردمے چو بینگ مگس کے وڑا قطرہ قطرہ ایسے جمع باں تئی کرا۔ ہاں۔ جمع باں، نی ایسے تو فلٹر کنگے ایشیا۔ نی تئی ہنرکاری ہمیش کہ ہم فلٹر توکا اگر کہ ترا زاہ بھی بدانا، شاعر ہمیں زاہا بھی شہد کاں، زہرا بھی شیرکن کاں۔ اے شاعر کمال بہ بی۔ بلے اگاں یکے شراب نہ وارت، شراب سرا شعر بلکھی۔ چوشیں بازیں مردم بیتا کہ آں کسے شما اے چیزا چون چارے؟ ہر یکے وتی یک راہبندے چونگیا۔ ہو۔ ما وتی رنگا لکھاں، وتی طبیعت حسابا نا، او قاضی مبارک وتی وڑا لکھتا، عطا شاد وتی واقعات و قصہ بیتگاں۔ بلے شاعر تر کدی نہ گوشی ما اے پس منظر سر ترا اے بیک گراؤنڈ ما گوستگاں، اے نظم شعر ما گوشتا۔ آئی وجہ اشیں، اے شاعرانی کرا گناہیں کہ پس شاعرے پس منظر بگوشے۔ فراق گورکھپوری اے مشہوریں ترا گپے جناں۔ ہو۔ ایشی یک شعر بی چمانی سرا۔ ہو۔ و ہر وقت اے شعرا کہ گوشی، ڈاکٹر کرا ڈاکٹر شے سک پسند کاں۔ و یک روچے چو انچو آئی دل کسے چو رد کپی نا۔ ہو۔ سمجھات کہ رد کپی چیا گوشاں؟ ہو۔ آ رو اسیں ڈاکٹر کرا گوشی، سر، گوشی پدا شعر، و شعرا گوشی، شو وجہ شعر من کستیں، اے کیفیت، اے موڈ توکا لکھتا۔ ڈاکٹر زانے چی گوشی اشیا؟ گوشی لکھ روپے شعر تو مرچی ہشتانے من کرا گوشی، کنی شعر ہچ من قدر قیمت نہیں۔ اثر نہ اثر نہیں، یاو۔ اگاں من بگوشاں کہ ما ادا گوزگا بیتاں قبرستانا، بیگہ ٹائم بیتا، ما لچہ تری کہ پلان نظم لکھتا، تو شی وہ ہلاس تا چہ گپے جن۔ اے شاعر واسطہ اگاں کسی فتوا داتا نہ تا، ما دیاں۔ مرچی اے گناہ ایں۔ شاعر وتی تشریح وت مکن، شاعر کسی وتی بیک گراؤنڈ بارے مگوشی۔ او انی تو کسے چیز سرپد بے ما لکھتا، ہاں۔ ہمیں منی واسطہ باز ہمیں اہم ہے۔ اہم، دیمتر ہمیشہ، بنیادی چیز ہمیشہ۔ بلے۔ سر، شما کموکے ساری آرتھر ریمبورٹ نام گتگا۔ ہاں۔ امبر سمین چہ فرانسیسی چیدگ نویساں باز متاثر بوتا۔ اشانی بابت مارا اگاں چیزے بگوشی۔ اچھا، یک انچیں دورے بیتا، ما وتی جاگہ پٹتگاں نا، تو مارا باز چیز وتی علاقہ دست نہ کپتا کہ ہمائے پسند بیتگ، ہرچی من ونتا ادا۔ ہو۔ عطا شاد ونتا، مبارک ونتا، یا دگہ کلاسیکل شاعری ونتا، ادا بھی سک باز مزنیں شاعری بیتا۔ ہو۔ او عطا شاد منی واحد فیورٹ، خوبصورت ترین کسیں شاعر ایں، کسے آئی منی یا نہ منی، من سبزا گراں۔ شریں۔ بلے وہدے کہ ما ادا چہ چارلس بودلیر سے شروع کتا، ہو۔ وتی شروعات نا۔ جی۔ بودلیر کہ من ونتا، شی منا ہمے کا کسے متاثر کتا کہ ایشی وانگ واسطہ ما نزانتا شپ چی، روچ چی۔ پدا چارلس بودلیر سے نی پٹاں کتا کسے پلان، پدا میراجی ء کسے بنیاد اصلاح اشانی میراجی بیتا۔ بلے۔ میراجی ونتا، آئی ء سجیں فرانسیسی شاعر، آئی ء باز چیزے لکھتا۔ ہاں۔ لازم نے میراجی ء ہر چیز ما پسند بکنا۔ بلے ہمیں لاتے مردم بیتا کہ یعنی شاعری ما ونتا، ما نزانتا کئی چکیں کئی نماسگیں۔ آ فرانسہ نشتا، آئی منا نزانتا۔ ہاں۔ بلے شاعری وتی یک انچیں قوتے ہستے نا، آ ترا چو گرفتار کن، سک باز وتی اثار توکا زیری۔ ہمیں اثارا چونکہ منا اے نیما براں کتا، تانکہ پال ورلین، آرتھر ریمبو، ملارمے وغیرہ، چیدگ نویسی وغیرہ، چونکہ مئے کرا باز چیزے آزادی نہ بیتا، ہاں۔ گوشگے، روچے مرچی نیستیں۔ او مرچی بھی ترا کسے ادا تو اگا ما کہ نظمہ بلکیں نا، مانی کسے اشارہ و علامت و استعارہ ہمشکہ لازم شاعری واسطہ، اشی توکا تو کم وتا چو بچائینگ ءِ کوشش کنے نا، اگر نہ تچک ءَ تچک وش ادب نہ بی۔ نی یک درمیان راہے و تو وتی معاشرہ کہ نشتگ ئے، آ فرانس ءَ نشتہ، آئی فرانسیسی مسئلہ۔ بلے تو ادا کہ نشتگ ئے، تو وتی واسطہ یک انچیں یک راہے درگیجے کہ تئی واسطہ گران مہ بی و تو آیاں چہ در برتہ و ہمایانی رنگ ءَ بھی باز برا گوشے و بلے آ چو انترگ استاد وڑے ہبر سکے تو رندا وتی وڑا گوشان کنے۔ آ مئے استاد بیتاں، روچ مرچی ما کسیں ازرا پاؤنڈ، چارلس بودلیئر یا امریکن شاعر، اے درا کسیں ما اے ونتگاں۔ ایشانی مارا اسٹڈی کتا، نی استی ما کسیں لچہ تریاک، نی ما کوشش کتا لچہ تریاک ءَ برا کایاں نا۔ جی ہو۔ ایشانی وانگا چہ پد ما چارتا کہ اے قسم شاعری، اے ذات شاعری، قول یارزاد صاحب ءَ گا، مئے کرا بئیگا نہ ایں۔ نی مارا چونکہ مئے طبیعت ءَ نہ ایں، ضروری نہ ایں کہ درستانی طبیعت و فنگر پرنٹ یک بہ۔ نی منی چارتا منی طبیعت اے نیما منا برگ ءَ ایں، گڑا ہما نیما من طبیعت ءَ برتا و برے برے من وت شتا دور اسٹڈی کتا، منی طبیعت بنتا، ما کسے ہمے نیما کار کتا گیشتر۔ انچو کہ شما میرا جی نام گے، بودلیر نام گے، انچو عجیب و غریب ایشانی ادب، ہمچو عجیب و غریب ایشانی زند بوتا۔ ما زانگ لوٹیں کہ امبر سمین ایشانی زندا چے یا ایشانی لیکہ چے یا ایشانی ساچشتا چے، چیا چے متاثر بوتا؟ ما ایشانی بنیاد ءَ ایشانی شاعری ءَ چہ، ساچشت ءَ چہ متاثر بیتگاں۔ منی واسطہ اے اہم نہ ایں کہ میرا جی ہر چیز کسے خوبصورت ایں، بودلیر ہر چیز خوبصورت ایں، من دوست بہ بی، یا ایشانی زند ءِ کواں واقعہ بیتا، چی کتا، چی نہ کتا، آئی ءَ من کار نہ ایں۔ کسے ءَ عطا شاد شیرگا شیر کتا، بینگا نوکاب کتا، منا شعر دوست بی۔ ما زیادہ شعر ءِ کسے چہ بھی نوکیں، نوک بہاند ءِ لفظ ما خلاف آں۔ بلے۔ نہ، مطلب ما اے پسند نہ کناں، خلاف نہ، پسند نہ کناں۔ او ما گوشاں شاعر، شاعرے بھی، اے شاعرے نہ بھی، دو چیز با، نوک بند چی ہے۔ ٹھیک ہے نا؟ ما کستے اے کہ ونتگاں، ایشانی ما سے شاعری من پسند کتا۔ شاعری پجیگا، بلے ترا دلچسپی بی، من زندگی بارہ ہوں بزاناں۔ جی ہو۔ اے رندا کہنا، بلے بنیاد ءَ ایشانی شعر کہ ونتگاں، ایشانی شعر ءَ منا سک باز منی سرا اثر کتا و منا سک باز من رہنمائی کتا کہ ما بلوچی ءَ اے رنگیں شاعری اے بنشتہ ایر بکناں۔ باز نوشتہ کتا، باز مردم ہستیں، اشکا من نیاں، یک بلاہیں، یعنی تو چا یک تر مثال دیاں، ما کہ گوادر کلب RCD council گوشنتے، شروع ءَ ما ہستیں، انگت ءَ غزل منی ہستاں، بلے غزل ما اہمیت نہ دیاں۔ نظم ءَ ما زیادہ، ہما ٹیم ءَ ما کہ پروگرام بیتگاں ادا کلب ءَ، RCD council ءَ، ما ہستیں دستونک دگراں گوشتا، یک و تنہا ما خالی نظم گوشتا۔ مرچی کسے ہمے تو برو کلب ءَ، یا RCD council ءَ یا دگہ جاگہ ءَ، یا وتی فیس بک ءَ تو برو سیل بکن بچار، آ کسے گیشتر مردم نظم ءِ لوٹوکاں۔ نظم ءِ لوٹوکاں۔ او نظم یک انچیں تہرے نا، تو کستیں یک برے غزل، اے درائیں چیزاں کہ وزن بحر و عروض ءَ کہ زانے، نی تو نظم نوشتہ کت کنے۔ او نظم یک انچائیں چیزے نہ کہ مردم گوشنتی کہ مردم اے چو کنے لکھگ بی۔ او نظم لکھگ غزل نہ، ہر چیزا چہ گران تریں۔ پکاسو ءِ منا گپ یاد آئیگیں، آ گوشی شروع ءَ من کسیں لکیرانی کشک کشگ بسک۔ مطلب تو وزن بحر و اے وغیرہ۔ او رندا کسے لکیرانی سجے منی آئی قول اشیں چونے کہ یک بری من لکیرانی کشگ سکتا، رندا لکیرانی پروشگ۔ اشی تو گوشی سکا مانا گوشگ۔ مطلب نظم لکھگ چہ غزل لکھگ باز گران تریں۔ سک باز کم ہونا گران تریں۔ آئی کہ من نظم گوشیں، چو وت ہر چیز کسے لکھت کنے، نظم نام سرا نا۔ بلے کہ آئی کہ من نظم گوشیں، او 10 مصرع بھی یا کہ 20 مصرع، یا دو مصرع، یا چار مصرع، آئی پابندی ہچ نہیں۔ بلے ہما کانسپٹ کہ آئی یک برے ایتی شکل بھی کہتے نظم ءِ، او یک کسے آئی ایسے شعریت کہتے تو کہ اے دو بارے تو کہنا، او شعریت اہم ہے۔ برے تو نظم تو احساسی پہلو کارے، برے کسے آئی کسے رو محبت والا حصہ کارے نا، مختلف مطلب پہلو ہستا نظم درجہ بہ درجہ۔ تو چی گوشاں بہ، نی تو اود سکتا فرانسا چے، تو گوادر اے زمانگا ظہور شاہ نہ، عطا شاد زندگ نہ، ملا فاضل نہ۔ پرچہ ملا فاضل بوٹ منی سائے پاد بوٹاں گوں معاف نہ باں۔ نہ کہ چارلس بودلر بوٹ منی پاداں فٹ باں۔ بلے آ ہر کسی کرا سکاں کنے، یک جاگہ کئے گڑا تو استیں وت زانے کہ نی شعر چے رنگ ءَ گوشگ بی۔ شما انچو کہ گوشت غزل، نظم باز گران تریں چہ غزل ءَ نبشتہ کنگ ءَ۔ گڑا اے چیز، نظم ءِ جند ءَ صنفی حوالہ غزل ءَ چی شتریں اظہار یک صنفی قرار داں کہ نظم شتریں چہ غزل ءَ، ایز اے شاعری نبشتہ کنگ ءَ گران تریں۔ اچھا، یک ترا فائنل گپے گوشاں، مئے کرا وا شاعری ءِ چونیا تحریک دننگا تک ترا دست کپتہ کہ شاعری شروع ءَ ملا فاضل ءَ بگر، پیشتر ءَ بگر، کوان سال ءَ بگر، اے تاریخی صورت ءَ شنی ریفرنس حوالہ، اے کوان کوان قسم بار و تار توکا اے نیستا۔ اگاں اے بیتے نا، مئے راہ گیشتر گیشتگ ءَ، ما آنما اے ونتگ ات، اینما اے ونتگ ات، مئے راہ سے شوقیں راہ در اتکگ ءَ، ما بہتر کار کتگ ءَ۔ نی ادا ما نگوشاں کہ نظم شتریں، اے غزل شتریں۔ ادا مزاج گپیں۔ مزاج گپیں۔ ترا مینگو شربت دوست بی، منا روح افزا دوست بی۔ بلے۔ سر، انچو کہ پیسرا ما جستا اتیں، شاعری ءِ زند ءَ، آئی ءِ چچو اثر کن آئی ءِ ازم ءِ سرا۔ ما امبر ءَ چی چیز جست کنیں کہ کدی آئی ءَ اے وڑ محسوس بوتا کہ یک چشیں عنصرے کہ آئی ءِ ازم ءَ متاثر کنگا ایں، بلے آ امبر نہ ایں، آ دگہ چیزے انفلوئنس بوگا ایں، کدی محسوس بوتا اے وڑا؟ آ، باز پر محسوس بیتا۔ آ کوان چیزاں، کوان سرا؟ آ کسے انچیں چیزاں کہ منا مثال من ترا گوں انکشاف بیتا، پرہیز بیتا، ہمے مطلب ہمے چیزے سال بی کہ من واجہ خدایا منا استیں شاعری واسطہ پیدا کتا۔ من گوشاں نظم ہے، شاعری ہے۔ ہاں۔ شاعری توکا درائیں صنف کایاں۔ من ادا کلوز نہ کن، دروازگ بند نہ کنگا۔ ہاں۔ پچیں۔ او اے وہدے کہ ترا معلوم بی، تو وتا چہ کار نہ گرے، ہما کہ تئی کاریں، ہو۔ تئی صلاحیت ایں، اگر یک مردمے شریں ورگ گرادی، ہو۔ ورگ گرادگے بلائیں ذہینیں مردمے، استادے، اگر آ اشی گرادگ زان، اگر اشی یل بداں، آئی واسطہ شریں چیزے نہ۔ ہو۔ یک مردمے شریں فوٹوگرافرے، آ وتی آرٹ توکا، وتی فوٹوگرافری ءَ نیمگ را یل بداں۔ ہو۔ خدایا ترا وہدے ترا معلوم بی کہ اے ترا صلاحیت داتا، خاص خاص یکے رنگ داتا، یکے زر داتا، یکے نوشتہ کنگ ہنر داتا۔ دا رنگ و خوبصورتی گپ نہیں۔ ٹھیک ہے؟ ادا ہستیں ہما چیز کہ ہر کس داتگی، انی تک پتے دبئی ءَ چہ کئے، آ چک واسطہ، ہر چکاں سئے چاراں درسانی واسطہ یکے سامان کاری اگاں نہ دگہ دگہ۔ دگہ دگہ کاری۔ یکے گھڑیالے داں، ہاں۔ یکے کسیں جوڑے شریں گد داں، یکے چوٹ داں، یکے بوٹ داں، یکے سینٹ داں، یکے دگہ چیزے داں۔ نی واجہ خدا وتی کسیں مخلوق واسطہ ہمے وڑا مہربان ہے کہ ہر کسا کسیں یک یک چیزے بخشی۔ نی کہ ترا یک چیزے کہ داں تو ای قدر ءَ بزانے، گڑا تی راہ بھی در کئے، و تو زانے کامیابی و ناکامی ہمدا شروع ہیں۔ بلے۔ تو وتی کار، من نوشن صنف کسے درا خراباں، نظم شریں، آ غلط ہیں، ایشی من لکھیں شریں، بلے۔ منیر مومن لکھیں غزل خرابیں، یہ قاضی مبارک لکھیں خرابیں، ہے نا؟ کدی من گو نہ وراں گپے۔ ہاں۔ ہر کسا وہدے معلوم ہے کہ آ اے کارا بہتر کاں، یک نارشت گرادوکے تاکہ باورچی ہے، ہاں۔ آ باید وتی ذمہ داری شری سرا پورا بکاں۔ وتی ذمہ داری ءَ۔ ہما کارا زبریں، ہما زبریں، ہما آئی کہ زان کہ شما بہتر کناں، اگاں ایشی پشت جنی بکن، گڑا گنہگار ہیں۔ بلے۔ سر، ما گندیں کہ دنیا ءِ آرٹسٹ بازیں چیزانی بابت ءَ دلیر بوتگاں۔ آ سیکس بہ بی، جنسی معاملات بہ باں، آ جنگ بہ بی، آ عشق بہ بی، یا مذہب بہ بی، بلے مئے کرا آرٹسٹ اے چیزانی سرا کمنٹ نہ کناں، خاموش باں، تنہائی شکار باں، آئسولیشن شکار باں۔ اصل گپ چون ایں، وہدے کہ تو کستیں تئی کرا بھی ہمے وڑیں کہ ہما علاقہ بیتا، آنگو بھی انچیں مردم بیتگاں کہ آیاں باز چیزا گوں واسطہ نہ بیتا۔ نا، او ہما مردم بیتگاں کہ نی اسے گپ کنگ ءِ ہنر ءِ طریقہ لفظانی دگرے، ما ایشی سرپد بیگا نہ ایں۔ او۔ مئے کرا شاعری مانا ایشیں کہ چو حبیب جالب ءِ وڑا تچک ءَ تچک بوگش، بیا رویں زندان ءَ، بیا رویں زندان ءَ، ما رنگے کسے ہمراہ بئیں، او دوست و دوستانی ہمدست بئیں، بیا رویں زندان ءَ۔ ایشی ءَ شاعری نہ گوشاں، ایشی بلکیں قول عطا شاد ءِ واز گوشاں، یا کسے ما جذباتی یک رنگے کہت ایں۔ شاعری زانے چون بی؟ شاعری کسے کور گندے آرکاں، پتار و درائیں چیزاں گون انت، شاعری برے ہمے وڑا بی۔ ما سر شعر چی ڈن، او۔ ہمے وڑا بی، پدا استیں چی بی، این سنگری آپ، ای شپ گوزی انسری، تاکہ روچ ترے صفائیں آپ نی تاسا پر کنے ورے۔ شاعری ہمے وڑیں چیزے۔ آ اودا کسے لفظ کہ شاعر استعمال کنگے، او آ شاعری توکا آ درائیں چیز مانا۔ یہ تو کہ انقلاب گوشے، آشوب گوشے، چیز گوشے، یا آ اسے جتا نیا۔ وہدے شاعر اسے وتی اے چیزا چہ جتا نہ۔ عقل و ہوش و فکر تہا کسے نوشتہ کنگے۔ آ باقاعدہ درائیں چیز نوشتہ کنگے۔ بلے شرط اشیں کہ شاعر پجیگا تو بھی وتی علما ہمے درجہ بر کہ شاعر چی گوشگے۔ باز برا مئے کرا مردم چونا، منا یک روچے یکے انچو سوال کو، گوشی کہ امبر تو کستیں، آ بلائیں بیکے، آئی نام ہم نہ گراں۔ نہ، ادا مطلب ادب لٹریچر و بازیں ادارہ نہ، شمئے مہربانی، منا موقع رستا گوشگے۔ نہ، او گوشی تو امبر تئی شاعری گران ایں چیا؟ مگو سئے رند تکرار کو۔ مگو خدائے کرا ما ہمے دعا لوٹاں، من شاعری انگا گران تر بی۔ پدا جستی کو مگو ما خدائے کرا ہمے دعا لوٹاں، انگا گران تر بی۔ سیمی رند پدا مگو انگا گران تر بی۔ چرنی جاہلی کنگے مردنا۔ بھئی تئی واسطہ تو وتی علم سطح انی چے مثال تر دیا نا۔ انی یکی ایشیں تو جالا ایشیں، مطلب منزل یک ءَ اوشتاتہ چارگیں چیزاں نا، یکے 21می منزل ءَ اوشتاتہ چارگیں۔ کہ یک کسے شارن توکا یا تو برزے اوشتاتہ چارگے۔ نی برزے چی گندی، جالے چی گندی، فرق کیا نہیں؟ نی شیشیں تو بھی برو برزا نا، نی شما دوئیں ہمے رنگ گندے نا۔ یکی جالیں تو یہ جست کنے چی گندے، یکی ما یہ گندگے ہاں۔ تو گوشے من ایشی ءَ چیا نہ گندگ ءَ؟ تو اے واسطہ کہ نہ گندگ ءَ، تئی علم آ کساس ءَ نہ ایں جگر۔ اصل بنیاد ہمیش ایں۔ باقی شاعر نہ وتی آکس استا، نہ وتی زمین ءَ، آ ہمدا زندگ ایں۔ ہر زمانگ ءَ آ کہ شاعر ایں، ہر کس شاعر نہ بی۔ اے خدا ءِ مہربانی ایں کہ ہر کس ءَ لاتی ءَ لاتی چیز داں بخشی و ترا گو ساری ءَ نا۔ آ کہ شاعر ایں، آ زان کہ ما کسے چی گوشگ ءَ نا۔ امبر سمین کدی ادا بچار مطلب کہ مثالے دیاں نا۔ اشتو کہ ہچ نہیں، سادیں سمپل شعرے۔ اے فضل بلوچ ءَ انگریزی بھی ترجمہ کتا، کمانڈ آن می۔ ما پچ کناں یا بند کناں، سرنتیں درچک تاک و بر۔ لچہ تریک شکر شعریں، اور بیچاری من چی۔ ما پچ کناں یا بند کناں، درچک تاک و بر۔ منا کہ حکم داتگے، مچکاں درچک نیوگاں۔ منا کہ حکم داتگے، موپساں درچک زانسراں۔ منا کہ حکم داتگے، منند درچک ساہگا۔ بلے گوشے نزانتگے، من نمب باں شپاں رچاں، من درچک باتن تہا۔ نا، اے ادا شاعر چی کنگے؟ بغاوت کنگا نے۔ درائیں چیزاں چہ جین شیکسپیئرانی وغیرہ درشت توکا چو انچو ترم مانا، و بلے کس نہ زانت چی گوشگے۔ ہما مردم کہ وانوک آیاں وتا ہما درجہ برتا، زانت چی گوشگے۔ امبر سمین ءِ نظمانی بابت ءَ گوشگ بی کہ نظم وزن آہاں و بچا پدا ترا محسوس بی کہ روایتی وزن ءِ ترتیب ءَ چہ در کاہاں۔ ای بابت ءَ امبر سمین، ای یک، ہاں، بالکل، جی ہاں، بوش، بوش، ہاں، جست کن، ہاں۔ میں جست اش کہ ای یک لیکہ ءِ تحت ءَ امبر یا اسکیم ءِ تحت ءَ ای وڑ نظم لکھی، امبر اولی مردمے کہ ای وڑ کنگا یا کہ یا لیکہ ءِ تحت ءَ ای چیزاں یکے چہ چتگ انت چہ پیداک یا کہ امبر اولی مردمے کہ ایکسپیریمنٹ نہ، ما اولی مردم نہ۔ دنیا ءَ اگاں تو دی ویسٹ لینڈ کسی ءَ اسٹڈی کتا، نا، ویرانگیں سرزمین ٹی ایس ایلیٹ ءَ، آئی ءَ سجہیں زبانانی لبز وتی شاعری توکا مان کتگاں۔ تو منا بگو، اے کستیں شعوری جہدے یا لاشعوری؟ مطلب، بے سمائی ءَ کتگ انت، وسر اتکگ نا، چہ باز ریسرچ و کار کتا، محنت کتا کہ من اے وڑیں نظمے لکھگی۔ پدا اشی استاد ازرا پاؤنڈ کانٹ چانٹ کتا، صفا کتا، و نظم دیما آورتا۔ ضروری نہ کہ ہر وقت تو ہمے کیفیت توکا بے نا۔ بلے۔ بلے برے برے تئی واسطہ لازم بی شروع ءَ کہ تو اشی باز پریکٹس کنے، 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 من ترا گو یک یہ تئی شکلے بھی ہستیں نظم نا، او داخلی بھی شکلے ہستیں تئی۔ یہ برے تو یہ تئی شکلا کہ پریکٹس کنے، آ قدرتی ہما ردم، بحر، وزن درا تئی توکا موجود با۔ دی پدا تو چی کنے، کواں نشتگے بلوچستان ءَ، یا کواں زندگی گوازینگے ایران ءَ، تو نی پدا کستیں ہما سوا، ہما رنگا گوشے کہ تئی زید و مچکدگ و ڈولدار آں، قول وفائیگا۔ نا، اے شاعری طریقے۔ باز بر تو تجربہ کنے شاعری سر، باز بر شاعر، شعر تئی سر تجربہ کن۔ دوئیں کار با۔ ہاں۔ امبر سمین، انچو کہ پیسرا واجہ گوشتگا یک زمانگے بیت شاعر نبشتہ کنگا ایں۔ چوشیں دور اتکا کہ امبر شاعری چی مایوس بوتا، گوشتگی بس ایں، شاعری نہ کنا۔ اے رنگیں منی زندگی توکا ہچ گپ کدی نیاتکگ کہ من شاعری نہ کناں، بس مایوس بوتگاں۔ منا اے افسوس بیتہ برے برے کہ من نہ لکھتا، یا بہرحال اے افسوس بیتہ من نہ لکھگاں چیا؟ من گیشتر بہ لکھتیں، نہ؟ بلے افسوس ءِ گپ منی دروازگ ءِ دپا کدی نیاتکہ نہ اوشتاتہ۔ او من بے افسوس نہ، روچ مرچی کہ من پدا گوشاں زندگ بکناں، خدا بکن، من شاعرے بکن۔ وتی جند ءِ یا گروپ ءِ درشان ءِ بابت ءَ امبر ءِ گورا چوشیں تچکیں ڈیڈیکیشن نیست ایں۔ اے یا لیکہ ءِ تحت ءَ یا اناں، اے شعر انچو اے طریقہ شاعری بوگا ایں؟ امبر زانگ نہ بی کہ کجا تعلق داری، کجا لیکہ ءَ گوں، کجا گروپ ءَ گوں امبر۔ اچھا، اے ہما مردماں کہ ما و لکھوکاں نا، من ترا گو شرگدار وتی کار کناں، ما وتی کار کناں۔ اے ہما گروپ یا ہما مردماں کہ اے گپ کسے شنگ کتا، او آ کسے شی جوابا بدیاں، نوشتہ بکناں۔ من شاعری مرچی شاعری نہیں، 15 سال گوستہ لچہ تاریخ شکرا۔ جی۔ آئی سرا یکے دو چار مضمون بلکھی ہمے جوابا بدانا۔ بلے انچو کہ ما گندیں، انچو رومانٹک دور کہ شروع بی مردم رومانٹسزم ءَ زوراں کاں دیما شاعری کناں۔ امبر ءِ بابت ءَ ما چوشیں چی چیز ازیوم بکنیں کہ امبر۔ اچھا، منی وتی یک مزاج من ترا گو، ما کسے استاد ونتگاں، بلے نقل ما گوشاں، کاپی نہ گوشاں۔ ما کسی ءِ نقل کنگ ءِ کوشش نہ کناں، بلکہ یک روچے ما سئے سئے نظم بھی لکھاں، سئے روچ، سئے نظم، سئے روچاں جدا جدا نظماں۔ بلے بلکہ ما کسی یک ماہے بھی نہ لکھاں۔ نہ۔ بلے اشی توکا ہما مردماں کہ اے گپ جتا، یکے و خیر من ترا وشیں گپے جناں، منی اولی کتاب کہ چاپ بی، یک مردمے لاشعوری حوالہ آ نی وفات بیتا، آئی نام نہ گراں۔ آئی ءَ یک تاکے بیتا، ماہتاک بلوچی توکا گوشی امبر منی کتاب چاپ بیتا۔ مطلب، تئی کتاب چاپ بی، یک مردمے کہ سرینی، نی تو زانے کہ تو چیزے کنگ ئے۔ کتاب چاپ بیگ ءِ اولی شرط زانے چی ایں؟ شاعر بیگ ءِ مردم تئی مخالف بباں۔ اگاں نہ باں، گڑا تو شاعرے نہ ئے۔ ضروری ایں کہ ترا مہ مناں، ضروری ایں تئی مخالف بباں و گیش بیان بباں۔ اے کہ بیگا باں، نی تو دلا بزان کہ تو شریں کارے کنگ ئے۔ بلوچی توکا، و ہر زبان توکا ہستیں۔ اگاں اے چیز بیگا نہ، خاموشی اگاں تو روگ ئے نا، تو بزاں گار ئے، ہچ بیگا نہ، تو ہچ کنگا نہ ئے۔ و ہما مرد نام گراں، بلوچی ماہتاک توکا یک عالمے بیتا، طنز و مزاح ئے۔ آئی گوشتہ چوف پلانی وغیرہ، چوف، شی امبر است جادوگری کنگا ایں شاعری توکا۔ آ وت کمبخت نزان کہ جادوگری چکدیں بلیں طاقت ئے۔ آ وت منی تعریف کنگا ایں۔ ایک کتاب 1,24,000 کتاب چاپ بیتا۔ آ کسی سرا اے وڑیں کمنٹس دیگا نہ ایں۔ بلے لچہ تاریخ شکر چاپ بیتا، اولی ہفتگ آئی کمنٹس کسے اتکا۔ آ گوشی امبر ہستیں، اے وڑا کنگا ایں، چو ملا یو جادوگری کنگا ایں نا۔ مطلب، اے حقیقت ایں، واقعی اے راست گوشتا، من جادوگری کنگا۔ ہاں؟ بغیر جادوگری اے وڑیں شاعری و کسے نہ بی، و شاعر ویسے بھی جادوگر ہاں۔ ہاں؟ ادب ءَ چہ ڈن چوشیں چیز بوتگ کہ آئی ءَ وتی اٹینشن، امبر ءِ اٹینشن وتی نیمگ ءَ آورتا، امبر ءِ ڈیڈیکیشن وتی نیمگ ءَ آورتا؟ من ہر روچ زندگی اے نہ کہ چاگرد تو ما شوشاں، اے ہر روچ منا وتی نیمگ گئے چکی۔ او چوشیں روچے نہ کہ ما ادا نشتگاں بیاں تیون گپاں، بی ما مطلب ہمے چیز من توکا خطرہ خطرہ رچگاں۔ نا، شاد یا زہر صورت ءَ بل رسگا۔ او ہمے کہ ما معاشرہ کہ درکاں، صبح اسکول ءَ رواں، بلے راہ پند نیم گھنٹہ ءَ، اودا چہ کسے کایاں یا رواں، اے یکوئی کسے مصرع چیز، پلانی خیال یا ہر چیز تئی گونا بئیگیں زندگی ءَ۔ من گوں باز برا سنگتانی گونا اے گوشتا کہ منی واسطہ دگرا من نزاناں، وتی گواہی ہر کہ وت داناں، وتی قبر بلوچاں گوشتا ہر کہ وت وپسیناں۔ ہاں۔ من وتی اے گواہی دیں کہ منی واسطہ کتاباں چہ زیادہ کریمی کہ ہوٹل نندوکیں مردمانی کوکار و جاک و منی اسکول ءِ گونڈوانی شور توار، یا کسے ما وتی لوگا نشتگاں، یا شپ ماہکانے منی آوارگی، یا زندگی دوران، اے منا کسے، اے منی واسطہ علم دئیگا منا۔ ما یک مردمے نیما ننداں، دو گپ جناں، چار گپ جناں، اے منا نقصان نہ دیاں، چہ یک من زاہے ہوں بدا، منا فائدہ داں۔ نی اے منی واسطہ یک یونیورسٹی، سجیں دنیا۔ منی واسطہ پابندی ہچ نہیں کہ ما کسے بات چیزا چشین با، پریشان با۔ یوسی من لکھگا ہوٹلا، لہتے بچک نشتہ، من گوشی کہ سر ما تو لکھگے، ما ادا کوکار جاک کنگے، تو متاثر بیگا نئے۔ مگو من پجی ناچ بکن، ڈول بجن۔ من کہ لکھگا لگا، من ادا چہ نیاں کہ بلے۔ منی جند بارے کجا ایں، من ور نزاناں۔ تو ناچ کنے، ڈول جنے، چاپ جنے، آ تئی مرضی ایں، بلے منی کار بند نہ بی۔ ما بلے۔ لکھگاں، لکھگاں۔ ہاں۔ انچو کہ شما گو کہ شما لکھگے وہدا شما سما نہ بی شما کجا ئے؟ شعر آگے وہد، شعر آگے ساعت، امبر واسطہ چون ایں؟ من ترا سرا گو کہ شعر آیگ واسطہ منی واسطہ یک قدرت ءِ یک دروازگے پچ بی، انچیں روشنائی ءِ۔ و مشی دگہ مذہبی و دگہ جادوگری نیما نہ براں۔ سمپلیں گپے جناں کہ شعر منی واسطہ قدرت ءِ بخشاتگیں یک نعمتے۔ و ما کدی وتی شعراں دو دو سئے سئے رندا نمشتہ نہ کناں۔ ما یا کسے یک گشت نمشتہ کناں، دست کسا جنانی، پدا کسے فائنل، پدا یہ ہم واٹس اپ کناں وتی، ہلاس قصہ۔ پدا چو و نبی منی کہ واسطہ کسے یک وشی ہے۔ او پدا پدا چوش نبی کہ لہتے روچ رند چوش بوت، امبر وتی نظم چارتا کہ گوشتی کہ مشی شتر۔ ہاں، اے نوکی تو اتکے انچے جاگہ گیا، منا باز وش بیگے۔ ما یک برے نا چوشیں کسے 18,000 برا وتی نظم چاراں۔ آئی واسطہ، آئی وجہ چی ہے؟ کجا مصرع توکا من انچیں چیز نہ گوشتہ کہ آ کسے آ گیشینا، ہرچی کہ گیشینا، لچہ تریاک شکر شاعری دگرے بیتا تو ونتا، انی شپتاک کہ تو دوئینا کمپیئر بکن، اسٹڈی بکن، اشی توکا چی بیتا؟ سیمی کتاب منی تیار ہیں پدا۔ سیمی ہم تیار۔ ہاں، تیار ہیں جی، ہاں۔ شریں، نی آئی اشی توکا انگا کسے پاس، مصرع نہ، مصرع یک حسابے ترا معلوم بی کہ ای مصرع گوں ای مصرع ہچ تعلق نہیں۔ ای برے فیس بک کنے نظم کایاں سما بی مردم۔ جی ہو۔ تکلا ایشی بالکل انچو گوشگے ایشی تعلق نہیں ایشاں۔ او پدا تو گہرائی اگر شری سرا وانوکے آرام سرا بوانی، آ زان کہ مانی کوشش کنگا کہ چیزانی توکا یکسانیت مئیت، آیانی توکا جولانکی بہ، او ہر چیز بندستہ بی، ہما چیزا بکناں۔ او بلے ایشاں کسے وانوکی واسطہ آسان و ارزان دپار مکناں کہ ما یک بلوکی واسطہ نگنا پنڈیں شیر توکا و مئے وانوک ہمے لوٹاں کہ مارا انچیں چیز بدے کہ ما سرپد 2 جمع 2 لوٹاں نا 5۔ ما کدی 5 ءِ 6 ءِ حقدار نہ آں۔ ما گوشاں شاعری 18 بر چارگ بی، 15 بر چارگ بی، گیشتر برا انگہ شتر بی۔ تو ہمینچو کم چاریے، باز مصرع ما کٹ کناں، باز برا، باز لفظ کٹ کناں، باز برا ایک لفظ ما آکپا کناں، باز برا اشیا کناں، یک برے نہیں کہ ما بس لکھت چین کو کسہ کو ہلاس، اے ما بہ نہ کناں۔ منی مطلب، روح توکا اے چیز موجود نہیں، ما وت وتی نقاداں۔ بلے۔ شاعر نہیں، ایک پتر اوشاں، اول سرا وتی شرگدار وتیں۔ شاعر ءَ چہ مستریں وتی جند شرگدار نے۔ اگر شاعر توکا شرگدار مہ بی نا، تو شاعر ہچ کت نہ کن۔ ہچ کت نہ کن۔ بالکل نہ کن۔ ہاں۔ انچو کہ شما انو کموکے ءَ ساریتر کریموک ءِ ہوٹل ءِ ذکر کتگا، جی ہو۔ یک زمانگے بوتگ، گوادر ءَ ادبی سرکل سکا سرگرم بوتگاں۔ ہاں۔ نوں نیستاں، ایشی پشت ءِ سبب چی آں؟ پالیٹکس ہیں، سیاست ہیں۔ سیاست چی؟ جی ہو، سیاست ایشیں کہ ہما مردم کسے اے ادارہانی باہراں یا آسے زر کمائینگ لوٹاں۔ و بازیں ادارے ہستیں، نام نگراں، وت زاناں کہ بشمے توسطہ چہ ما کواں کواں ادارہ کہ زر لالچا آ چار مردم، سئے مردم اور باں، آسے پیسہ کشگے مرچاں۔ ما تئی گوستگیں یک انٹرویو توکا گوشتگ کہ مرچی ارزان ترین کار دگہ ہچ نہ، پیسہ کما، پیسہ مطلب رسگ ء کار ایں، پیسہ ارزانی ء گوں تر رسی۔ بلے چونکہ واجہ خدا گندے یا ادارہ مرچاں استاں، سافٹ ویئر، تئی موبائل کمپنی استاں یا دگہ ادارہ استاں، جدید زبان تر سرپد کناں۔ جی ہاں۔ کہ انتو کہ تو ایک سادہ موبائل زیرے یا ٹچ زیرے یا دگہ آئی فون زیرے، لاتے چیز اشان تو انسٹال نبی، تو ہرچی بکن نبی نا، نی مئے توکا زر والا پروگرام انسٹال نئیں۔ پمشکا اے وتی میٹنگ ء مارا نہ لوٹنے برے برے۔ نہ، ما سورا مشاعرہ ء رہیں، ایک مر دعوت جیونی ء رہیں، برے دل نزدیک گونے لاتے انچے ادارہ استاں، اودا ما کدی نہ رویں۔ بچار تی برات لوگ کشا بی، آ ترا مہر بدن تو رہے۔ اگاں ہمیں برات ترا مہر مدن، اصل چیز مہر پہ بہا گپت نہ بچی ہمیشہ۔ تو اسیں بھی لا تعلق وحید روچ بھی تو دست نہ گرے۔ سر ہرچی من برات بھی بلے آستیں۔ من وہ پورو یہ تعلق نے، یہ دل، یہ کنیکٹ بے دلا چے۔ من سورا مشاعرہ رواں، جیونیا رواں، ادا چے۔ من دروازہ پہ دو سے جاگہ انچی ہستے نام نگران، آ وز مرچی وز زانا کہ مارا چی گوشگیں۔ او آودا من بالکل نہ رواں، من دل نہ گوشی، نہ۔ امبر سمین نا عمرے بیت شاعری کنگا ایں۔ امبر سمین نا بازیں شاعری رودگا دیستا، مزن بوگا دیستا۔ امبر سمین انوگیں دور شاعراں چون گندی؟ انی ما باز پر امیت آں انوگیں شاعراں۔ ما چونکہ باز کمیں سفر بھی جتا، مطلب ہمیں کسان جیونی مترا گو سور اشا مشاعرہ دو سے رندا آبزرویشن کتا۔ او فیس بک ما چارگیں شاعری مردم کنگا۔ نی آ دورا کہ ما کتا نا، مئے استاد ما کہ سوت لکھتا، پدا کریکشن کتا کہ تو لکھگ نہ زانے، آیا مئے سوت غزلی کتا مارا داتا، ما اے دور پیداواریں۔ او۔ انی و خدای شکریں کہ یکی اگہ مئے کرا کئے، ما شعر اول سرا شعر نچاریں، اشی شعر بچار چونیں خرابیں شریں۔ ما شاعر تصحیح کنیں، شعر تصحیح نہ کنیں۔ ہاں۔ سرا چہ منی کنسپٹ ہمیں بیتا۔ اچھا، ما شعر کہ تصحیح بکناں، آ مدام منی کرا کہ منی شعر چطوریں۔ آئی ہبرے ہمیں ہنراں سوج بدے کہ شعر لکھگ چطور بی۔ سبق بدے آئی ء۔ آ دیما تئی کرا نہ، آ وت وتی کار کن۔ او مرچی نوجواناں چہ من باز پر امیتاں، مارا چہ بلکیں گیشتر بہتر لکھگا، ما انکریج نہ، انچیں انچیں نظم کئے۔ او باز خوبصورت نوشتہ کنگا، من پر امیتاں اے مردماں چہ۔ او بلوچی ادب نی کسے وتی تچکیں راہ روگا ہے نا، یا روان کنگے کوشش کنگا ہے۔ نی اگاں شرگدار بھی بباں، او آ بھی کسے زاناں ما چی کنگا ہیں۔ او اے ہستیں بلوچی ادب توکا۔ مرچیگیں مئے امبر سمین ء گوں دیوان وتی ہلاسی ء نیمگ ء روگ ء ایں۔ امبر سمین، رفیق ء چہ امبر سمین ء سفر چون یا؟ محمد رفیق من بیتگاں، اسکول زمانگ ء چہ رفیق عابد بیتگاں، ایم آر نسیم بیتگاں۔ پدا آخری ء پدا کسے رفیق گون ہر جگہ نا، مشہور رفیق عابد آخری ء۔ جی۔ گڑا یک روچے من و اے آر داد درکائیں، مارا عبید شاہ دیگہ ممتاز گوشی، یار گاڑی زیر کن، من گوں حال احوال کن، سنگت ایں۔ گوشی، من نزاناں رفیق، دیکھ رفیق کے بھی گوں بھی نا۔ گوشی، من نزاناں رفیق عابد کوام ایں، رفیق زاہد کوام ایں۔ ادا من بلا اندا چو توری۔ منی کہلا، منی یکسانیت، منی جتائی پچ گرگ بیت منا چہ نا۔ منی صورت کروجگ بیت نا۔ ہاں۔ نی اے توم کشگ بیت ادا چہ نا۔ ما یک روچے چو جاگہے روگا اتاں۔ نی ما ہمے سما کو کہ اسٹیج ء چہ منا کجا نام ء توار پر جنگ بوگیں، ما برزا روگیں اسٹیج ء۔ نی ایٹما ما کہ مشاعرہ شتگیں، رفیقانی یک بلائیں لسٹے بیت، رفیق خیال، رفیق فراد، رفیق زاہد، رفیق فلانی، رفیق اے، نہ رفیق عابد۔ نی ایشانی تو نظر رفیق عابد کجام، رفیق خیال، رفیق زاہد، یک بلائیں لسٹے رفیقانی نا۔ نی ما چارتا کہ انچو عطا شاد ء چہ تو محمد اسحاق ء چہ تو عطا شاد کتا، مبارک قاضی، تو آ کپ ء بزرے، اے کپ اش کپی، اے کپ ء بزرے، آ کپ۔ نی ما چارتا یک شاعری تو کنگا پکا پکا نی، گڑا ترا یک انچیں نامے لوٹی کہ آ تئی پجار بہ بی۔ گڑا ما چو روان روان ء وت گوں ڈائلاگ بازی کنگا، مئے کار ہمیش نا۔ وتا گوں گفتگو کنانا، توار جنانا، اسٹیج سرا، اے نام شر نہ، اے نام شر نہ۔ فائنل ما اتکا ہمے نام سرا امبر سمین ء۔ پدا ما سرگے، اے نوکیں چیزے اتکا وا۔ پدا ما وت توار پر جا۔ پدا منی وشبختی ایشا کہ اے روچا مبارک قاضی و بامراد زبیر مختار و وتی ٹیم آتکا آر سی ڈی کلب ءَ دیوانے بئیگے بلائیں و اسٹیج اے آر داد صاحب ءَ گوں۔ او داد، شیا، مگو مرچی بلے منا توار جنے، مرچی منا دگہ نامی توار بجن، داد بجن کوانا۔ مگو مرچی منا امبر سمین نام توار بجن، رفیق عابد نے ختم۔ ودا چے ہما خلق کو۔ ہما نی امبر سمین ہما روچا چے ہما مشاعرہ چے دادا اعلان کو کہ مرچی چے رند رفیق عابد ختم، امبر سمین اسٹارٹ۔ نی ہما امبر سمین اور رفیق عابد نیا۔